Bismillahirrahmanirrahim. Me got illa leyte feyecuzul emran. Yani ku me got wextê ma van hurufê müşevvefê bizelqin emelê wan betal dibe. Ancak leyte caize emel bike inek wextê ma pêr were. İca çawa weka inê meksurê muxeffefe. Çawa inê meksure inne ku bibe în ew jî caize emel bike û neke. Ket qonûka dinê. Fêm dikî? Ca ji bo ku wextê ku mesela mayê kafe bi leyte re tê emel jî caize û ne emel jî caize ya. Van hurufê müşebbehul fi'lê ku du nûnê wan hene weka inne, enne, keenne ê du nûnê lakîne ê du nûnê wan hene. Wextê muxeffef bibin hinkî ji wan emel dikin hinkî ji wan emel nakin ca ket wir ca ket wê qoliyê. Ca ji bo ku înê meksûre cana emel dike cana emel nake loma wê jî teşbîh kir bi dirûma leyte. Halbuki bi qoniya leyte wextê mayê ma pê re were mayê kafe. Û viya jî qonîka dinê ye. Ama her du jî caze emel bikin caze emel nekin loma gotiye. Tamam. Fehmdikî? Ku weka înê meksûre muxeffefe yani înê meksûre ku muxeffefe ew jî caze emel bike caze emel neke. Tamam. Mana hada mana vî metnî ennehu kema yecuzul i'malu wel ihmalu fi leytema çawa caze emelkirin û neemelkirin emeldayîn û neemeldayîn di leytema da kedalike yecuzu fi inne el meksureti texuffen eynî were caze di inne meksure wextê ku muxeffef be. Ke qewlike in zeydun la muntaliqun bêse. Wa ez vira da emel nekiriye. Ve in zeyden muntaliqun ji emel kiriye. Lê dîqat bike wextê emel nade lam aniye. Çünkü wextê emel neke gere lam hebe ji bo firqa nabeyna inê muxeffefe û inê nafiye. Fehm dikî ji inê nafiye ne zeyd ne muntalqa ma zeyd muntalqa nafiye heye. Îcar wextê lam hebe em zanîn muheqeq zeyd muntalqa ma emel nekiriye. Ana bêje wel erce el ihmal. Baş ew e ku emel neke. Ekse leyte. Ê leyte baş e bo emel bike ê vê baş ew e emel neke. Tabi leyte bi mayê ra. Şev qonî şev firqî ne. Qale Teala in kullu nefsîn lema aleyha hafiz. He? Yani wextê tu bêjî tu bêjî qiraatê lema. Qiraatê lema bêje te. Yani bê çay manê muheqqeq her nefs le aleyha hafizun hafizekî serê heye. Bê çay benê muxeffefe emel nekiriye kullu mübteda ye nefsî mudaf ileyh ye le lama farîqe ye. Ê ferqa nabêne enê nafî û enê muxeffef dike. Mayê zaîde ye wê çaxê. Hafizun mübteda aleyhim tarqe fezin xebere cümle xeberê înê. Şey xeberê kullu ye emel nekiriye. Tamam. Wextê qiraatê lemma be û ça enê nafiye ye. Fehmdikî? Yani ma kullu nefsîn illa aleyha hafiz. Wextê illa be, lemma be. Fehmdikî? Wê çay te dê enê ew hebû la te û in û la in û ma û la û la te û în. Gora enê ew ê enê emelê hinkî emelê leyse didinê. Ji şertê ku emelê leyse bike jî gerek sa illa tune be. Wextê lemma mana illa hebe sa emel nake. Tamam. Tamam ew emelê leyse enê ku emelê leyse bike heye. Weka la te. Gora hinkî xwe te ehlê alî ye gora luxet. Fehmdikî? Ve in kullun lema cemî'un ledeyna muhdarûn. Yani le cemî'un ledeyna muhdarûn. Dîsa qîraetê lema. Muheqqeq her kes ça kullu mübtedayê lama farîqeyê ma zayde cemî'un cemî'un in kullun le cemî'un yani cemî'un mübtedayê muhdarûne xeberê wî ye ledeyna leda zarf e taqê muhdarûne ye nam mudafû leyh ye. Cumlê cemî'un le cemî'un ledeyna muhdarûn xeberê kullun e. Fehmdikî? Qîraetê in kullun lema cemî'un. Wextê qîraetê tu bêjî in kullun lemma cemî'un. Yani ma kullun illa cemî'un ledeyna muhdarûn wê çaxê zaten nê muxeffefe ye. Çe enê nafiye ye. Ve qal Allahu Teala ve in kullen lema leyuweffiyennehum rabbuke a'malahum. Dîsa qîraetê ev qîraetekî wî inne kullen e, qîraetekî wî in kullen e. Em istişhada me ser in kullene. Ne ser in kullune. Şey inne kullene. İnne be zaten muhaffef nebiye. İstişhada me ser Mesela qara el haramyan ve Ebu Bekir bi tekfifi vel i'mal. İn xwendine û kullen kirine ismê wê. Dîsa le, lema. Wextê gora qîraetê lema be yani lema farîqe ye, may zaîde ye. Lama cewaba qesemê le yufyenne. Cewaba qesemekî muqeddere cumle yufyenne yani wallahi le yufyenne. Rabbu faali yufeyye le yufyenne ye hum mef'ulê wê ye. Amalhum mef'ulê sanî ye. Fehmdikî? Cumle le yufyennehum cewaba qesema muqeddere. Uqsimu billahi le yufyenne. Cumle uqsimu serhev xeberî înê. Fehm kir? Ev çû. فأما لكن مخففة لكن كو مخفف به فتهمل أو عمل ناكن. Evet. تمام. Tamam. تمام. Tamam. وذلك سبب شما لكن وقت لكن بو لكن عملناك لزوال اختصاص بدون اسم ذات اسم اختصاص بدون اسم زال براد به. Evet. أنا إن ورد صدق جملة اسمي به وقت أوجبه مخففة به أما لكن أقصى جملة فعلية بعد. Tamam. جلو قاسي عملنا قال الله تعالى وما ظلمناهم ولكن كانوا هم الظالمين. إذا وجدوا أقصى جملة فعلية به داخل نبيه. Evet. Evet. يجب عمل لك هم مظلوم نكي وان خلي ظلمك. تمام. أو Tamam. بخو ظالم. أو لكن اشتراكي عمل لك كانوا واو اسمه هم ضمير الفصل ضمير الفصل. Evet. ظالمين خبري واوي خبري كانوا. فهمت Tamam. كيف؟ Evet. Ez بجم تأكيدش. كانوا هم تأكيد واوي ظالمين شو خابا يا Evet. ظالمين خبري كانوا. Çünkü قال الله تعالى لكن لكن الراسخون في العلم منه المؤمنون مثل لكن الراسخون ما بيعرف شيء الراسخون لكن عملنا كده. Evet. فدخلت على الجملتين مثل داخل جملة فعلية بيه لكن كانوا Evet. وداخل جملة اسمية بيه لكن الراسخون. جبو قاسي وقت مخففت به جبو اختصاصاوي الجملة اسمي راتبه artık عمل داخل. Tamam. يعني هرن يعمل Evet. ها. Güzel. وأما أن جاء أنكم خففت بكأن Evet. فتعمل وهي عملت واجب عملك. Evet. ويجب في غير ضرورة واجبة دربي ضرورة دا وقت إن ضرورة شرعي خارج نه ضرورة به چه جائز واجبه؟ حذف اسم ضمير الشأن اسمه يجرى حذف ضمير شأن. تمام. Tamam. وكون خبرها جملة مفصولة وخبرش جملة مفصول بشيء قد يابه إن بديت أجر بفعل متصرف غير دعاء نوري أجر Evet. دست هاتبه دست بيكرن جملة بفعل متصرف نوك عصولي سوانا وغير دعاء ندعاء بشي أنا Evet. أن غضب الله عليها ودعاء مثلا وطيب معناك وخضب خدي لي به كده Evet. نوري بشي فهمت كي؟ Evet. جا وقت که خبر جمله کی به خبر جمله به وبسري دا فعل متصرف تنبه يعني خبر دا فعل نفي خلاف فعل متصرف من دعاء به جرى قد يابه مفصولة بقد أو تنفيس أو نفي أو بقد متعاقب مفصولة. فهمت كي؟ Evet. واجب خبری و جمله کی کجای قطیا به تابع آکونه اگر ده حالت دستکن فعل کی متصرف بکنه سر طرف وانا و ندعا وره يعني Evet. فعل متصرف و ندعا به اذا جرجه قطیا به یا بقده یا بتنفيس یا بنفي یا بنوي Evet. فتشخو قد تنفيس حرف سين وسوفنه Evet. ونفيش خو کا ما نافيه لا نافيه ولو شخو Evet. فهمت كي؟ Evet. ثم çünkü وقتی كوفانا فان فاصلة تنبن تشبيهاوي بأوي شيء به بل بيجا قي أني مسرية. Evet. شو كوش أني مسرية بقتينة أني مخففة أني مسرية بقتينة فهمت كي؟ Evet. وأما الناء المفتوحة الناء مفتوحة فإذا خففت وقت مخفف بها بقيت على ما كانت عليه من جوي العمل باقي دميلا سر درما كسربو ووجي تشبو وعمالة واجب ومن وجوبه بيانا ما كانت من مايت كما. Evet. لكن يجب في اسمها ثلاثة من أما واجبات اسمه دا سيتشت أن يكون ضميرا لا ظاهرا قال اسمه ضمير به. Evet. أنجا ضرورة وانا دا خارج. Tamam. قال ضمير به ظاهر به يعني مثلا هو وأن يكون معنى شيء قال ضمير الشأن به. Evet. تمام. وأن يكون محذوفا وجرى محذوف به. Evet. ويجب في خبرها أن يكون جملة لا مفردة خبر جرى جملة به نمفرد به. Evet. يعني هي جملة به. فإن كانت الجملة اسمية أو فعلية فعلها جامد أو متصرف وهو دعاء بزه اگر جملة به اسمی به اسمی به خود تمام. Evet. یا فعلی به فعل جامد به یا متصرف به فعل جامد به یا متصرف به اما دعا به. Lem Evet. tehtec ila fasilin yafsiluha min en. Ne var e? Evet. İhtiyacı var fasla ki kuj enê bixetene tune. Evet. Tamam. Tamam. Yani fiili be fiili cam de ya jî mutasarrif ama dua. Mutasarrif e mesela bêje gadibe. Evet. Ama te dua da istimal ki en gadibe. Yani gadab lê be wê mani. Evet. Lem tehtec ila fasl. Yafsiluha min en. Uça ihtiyaç var fasla kuj enê bixetene tune. Çünkü zaten enê masderiye serê vana ra serê vê fiili de nayê. Evet. Fela mesele yani fela camid ra nay. Fela duay ra nay. فهمت كيف؟ Evet. مثال اسميتي قوله تعالى الحمد لله أن الحمد لله رب العالمين يعني شيء Evet. أن الحمد لله رب العالمين مثال يعني ثانية مثل الحمد لله رب العالمين أن الحمد لله آية هي Evet. أن الحمد لله رب العالمين تمام. Tamam. Çünkü تقديره أنه أميزة تقدير أنه الحمد لله أنه الحمد أن الحمد لله رب العالمين أنه الحمد لله يعني Evet. اسم محسوب ضمير شانه والحمد مبتدا اللي هي خبريه جمله خبر يعني Evet. أي أن الأمر والشأن يعني بمعنى Tamam. فخففت أن مكرية أن وحذف اسمها أو أنه ما ويدا يسبب اسم بدي حسفي أنه على الأصل أنه الحمد لله Evet. ما مخفف كيكو بو أنه ما اسم يجبر حسفي بو أن فهمت كي؟ Evet. ووليت الجملة الاسمية واسم الجملة اسم الجملة دوهات بلا فصل جاي فصل جي نعم. Evet. ومثال الفعلية التي فعلها جامد وأن عسى أن يكون قد اقترب أجله مثلا vay خبر عصاية أنه عصا. Evet. Ama عصا جامدة zaten جبو چی مثلا وان فاصلة جبو فرقاوي أنا ناصبة شبقتيني. Evet. خو zaten أنا ناصبة سروانا ناي سر عصا ناي فهمت Evet. كي شو قاسي جاب فاصلة نعم. Tamam. مفهوم. Evet. يعني وقت تركيبة في آيات يبكي كي بيجي أنا مخففة اسم محذوف ضمير أنه عصا فعل أفعال مقاربة هبنيا أفعال Evet. مقاربة أفعال رجوعية أفعال أو شروعي وإرجاعي. Evet. شوارد دوت أفعال مقاربة كذا كان وكلمة عصا شيل عصا وأنا هبنيا. Evet. خلاصتي بيجي عصا فعل أفعال أو مقاربة تمام. عصا ترجعي zaten. Evet. أن يكون أن ناصبه ميزه يكون فعلا ناقصة اسمه ضمير شأنه اسم Evet. يكون تام الستر ضمير أنه يعني أن يكون شأن اسم Evet. يكون خبر اسم يكون قد شو قد اقترب قد يتحقق فيها اقترب فعل أجله فعليه مضاف إليه جملة قد اقترب خبر يكونية جملة أن يكون فعلي عصاي أصلا عصا خبرتي جانا اسمتي واحتاج بالخبر نوم أو جوان قسمه فاهم Tamam. كلمة قلت شيء Evet. يعني أنا مخففة اسمي محذوف ضمير شأن أنه Evet. عصا فعل يفعلي رجاء يفعل مقاربة. Evet. أن يكون أن ناصبه يكون فعل يكون اسمه مستتر ضمير شأنه Evet. شأن هو شأن Evet. قد تحقيق اقترب فعل جملة فعل مضاف إليه جملة قد اقترب خبري يكون Evet. جملة أن يكون فعل عصا يحتاج بالخبر نما جانا ورد من جانا فعل مقاربة بأن فعل بشتوي اكتفاءات كن احتياج بالخبر نامينه وقف على ناقصة تام تاتنيا Evet. وجملة وقت تام. Tamam. تمام جملة عصا خبري أني. Tamam. وأن ليس الإنسان إلا ما سعى ماذا أنه ليس الإنسان عين صورة تقدير. Evet. فهمت بقى أنه Evet. ليس الإنسان إلا ما سعى. دي تساوي أنا مخففة اسم محسوب ضمير شانه ليس فعل جفعلي ناقصة للإنسان خبري بتعقب حصل حصل جار مجموع بتعقب خبرية Evet. إلا إسلاية ما سعى ما موصولة اسم ليس. İnsan feraghe ya. Neresi? ليس إنسان شيء إلا ما سعى. سعى فعل أفعاله راجب الجملة سليمة. تمام. Tamam. جملة ليس الإنسان إلا ما سعى خبري يعني. Tamam Sinan. والتقدير وأنه عسى وأنه ليس من تقدير أول. تمام. Tamam Sinan. ومثال التي فعله متصرف أما وهو دعاء نقول رجعت بالفصل تمام. Neresi? والخامسة أن غضب الله عليه وهذه قراءته. والخامسة أن غضب الله عليه أن غضب الله بناني مخففة. Neresi? القراءة هي أما نبي قراءته. والخامسة بينجا بيرشي أن غضب الله عليها. غضب خد الوجني بكوها كربه أصلا Neresi? يعاني ملعنه. Tamam. يبجي أن مخففة اسم محسود مشانه غضب فعل الله فعليه عليها متعلق بغضبه جملة خبري أنه. إذا Neresi? جبوا عليه فعل متصرفة أما دعاء جبوا دعاء تحتاج بالفصل تنه. Tamam Sinan. إذا في قراءة ما خفف أن وكسر الضاد. إيه قلتنا أن وقلتنا غضبة وكان مخد. Neresi? Peki فإن كان الفعل متصرفا وكان غير دعائي فلا متصرف به وكان نصر ضرب قتل وانا به Neresi? أو ندعاء به نوري ندعاء به وكان غضبة وانا جن به Neresi? وزمان وجب أن يكون مفصولا بأن من واحد بواحد من أربعة جرج أن يقتان دي بكي شارة. Neresi? يكي جوش أو شارشنا ويقت بس يقت قال فاصل هبه. Neresi? وكو نعلم أن قد صدقنا أنه قد صدقتنا. Neresi? إذا جملة صدقته فعل فعل متصرفة وغير دعاية جملة خبري أن هي وفاصل قده. ما قوش جبوانش أوي جاب قتيله. Neresi? جبو فرقة ما بين أنا مخففة وأنا ناصبة. Neresi? فهمت كيف؟ Neresi? وان قلت يجبوك فعيوات لأن نون شي فيها. Neresi? أو لأن تلتب ديال المصري أصلا خلق برويد بيش جبو الفاصل بأني مصرية شنبه. تمام أنا ناصبة المصرية هي. Neresi? الناس ما فعلا ضريت كيش نورمال مصري ويتفاصل بيش شنبه. يعني أنا مخففة. إيه فهمت كيف؟ Neresi? ليعلم أن قد صدقتنا ميزان أن قد أبلغوا أنه قد أبلغوا تساوي فعل ما متصرف أبلغوا يبقى أنه قد أبلغوا. Neresi? أو حرف التنفيذ فاصمة حرف تنفيذ حرف التنفيذ سين سوف. Neresi? لو علم أن سيكون منكم مرضى أنه سيكون أنه سيكون فاصل سيكون يبقى سين استقبالية يكون فعل فعل ناقصة مرضى تقدير مرفوع اسمه يكون من جار مجرور محل مجرور جار مجرور تعلق بحسن خبري يكون جملة سيكون خبري أنية اسم مقصود مشان أنوية جملة أن سيكون مفعول Neresi? أو حرف النفي فاصل حرف النفي أفلا يرون أن لا يرجعوا قراءة لا يرجعوا Neresi? إليهم قول أنه لا يرجع أنه لا يرجع Neresi? اسم محذوف من شأن لا نافية مثل فاصل لا يرجع فعل إليهم تعلق به قول مفعول به جملة خبري أنية جملة أنية خبري في مفعول يرونه. Neresi? تمام. Tamam Sinan. وشو صادق كر ولو أو لو ياش فاصل لو به Neresi? نحو أن لو استقاموا أنه لو استقاموا أنه لو Neresi? استقاموا وربما جرى في الشيء بغير فصل اما ما انا وقت تدي نورمال ده وقت ندر رتب اما شريط جنا في فاصل شتي. Neresi? اما وقت كنا شعر به gerek اصلا فاصل فعل متصرف غير ده Neresi? وش خبر او به gerek فاصل نه یک فاصل كان هذا كقول ميزان علموا ان يؤملون فجادوا قبل ان يسالوا باعظم سؤالين زانبون جوان بخواستن فجادوا جامعي كرن قبل ان يسالوا بري جوان بخواستن جا جامعي كرن جادوا باعظم سؤالين تلقي بوله. Neresi? بأن خواستنك مزن يعني كما بخواست شخاي بدن أو بخواستن أو قصيدة ده. إذا علموا أنه يؤملون فيؤملون فعل تصرف غير دعاء هو فاصل تنه. Neresi? أو شيء داتي أنه أجر أن ناصبون ينون ابن حسبه. Neresi? وقرينا أو أمزان كنا أن ناصبه. Tamam. وربما جاء اسم أن في ضرورة الشعر مصرحا به غير ضمير الشعر. جاء اسم أن açık خاطية ضرورة الشعر ده açık خاطية بيضا ندم الشعر. Neresi? ما قلت ضرورتي ده خير ضرورتي ده به نه ضرورتي بحث واجب اما ضرورتي ده تيجي. Neresi? فياتي خبر واحد لازم مفرد جملة بس شاي خبر كاري مفرد استعمال كي كاري جملة. Neresi? وقد اجتمع في قول هذا جمع هناك بطش على بأنك ربيع وغيث مريع وأنك هناك تكون الثمالا. Neresi? في بهاري وبارانك مريع بتشيري تشيري دي يعني تشيري Neresi? چاير چمن وأنك هناك توي چاخي تكون بيجي ثمالا تبي dayanakçı insanlar bir melce. Ama Neresi? ek bu insan خداوشنik. Mesela bir ismi ve kafatiye ne da müşene. Neresi? O haberi مثل مفردات. Neresi? ترى تشيراتي. وخبري مفردة. خبري جو أنك هناك تكون ثمالة جا أو جملة تكون ثمالة بها خبر. Neresi? Ve îca xeber îca cümle hatî. Demek ku ismê wextê ku ew be ne damîr şer be, darureta şerê de açık tê wê çaxê xeberê du mufred be jî ve cümle be jî. Erisi. Feham kir? Erisi. Bes e. Bes e. Ve axiru dawana enelhamdülillahi rabbil alemin.